ڪي ڀڳوان جي ڪرپا جي بنا ڪوئي ڀڳوان کي سڃاڻي به نٿو سگهي. چئو هري رام. اسان سڀ جيڪي ياترا تي نڪتا آهيون، ڀڳوان کي پهچاڻڻ جي لاء ئي ته نڪتا آهيون، ڀڳوان کي ڳولڻ جي لاء نڪتا آهيون ته ان ياترا ۾ به جڏهن اهو ڀڳوان ڪرپا ڪندو تڏهن ان کي سمجهي سگهنداسين، تڏهن ان جي باري ويچار ڪري سگهنداسين، نه ته پوء سنڀو ناهي ڀائي. چئو هري رام. نامديو مهاراج 77 وار ڀڳوان جا درشن ڪيا هيا ساڪشات، جيڪي ڪٿائن ۾ لکيل آهن، ان جي علاوه به ڪئي بار انهن درشن ڪيا، ڪئي بار هلندي ڦرندي ڪيڏي مهل ڀڳوان کي انهن پريت جي روپ ۾ پرڪٽ پريت جي روپ مان پرڪٽ ڪري وتو، ڪيڏي مهل ڀڳوان کي ڪتي ۾ به نهاري وتو ته ڀڳوان پرڪٽ ٿي ويا نامديو مهاراج جي لاء. اهي نامديو مهاراج ڀڳوان انهن کي چون ٿا، نامديو تون ته هاڻي سڃاڻي ٿو وٺين ڀائي مون کي جاتي ڪاٿي جهڙي به روپ ۾. ته نامديو مهاراج چون ٿا، ها پرڀو مون کان لڪي ٿوري سگهندؤ. اهو ننڍو سو هڪڙو ويچار، اهنڪار نه چئجي، ويچار اچي ويو نامديو مهاراج جي ڪي ها مان ته ڀڳوان کي هر روپ ۾ سڃاڻي ٿو وٺان، مان ته ڀڳوان کي پهچاني ٿو وٺان. هڪ ڏينهن جي ڳالهه، ندي ڪناري نامديو مهاراج ويٺا ڀڄن پيا ڪن. ڌيان ۾ هيا ڀڳوان جي. اچانڪ هڪڙا پتي پتني اتي اچي پهتا. انهن جي هٿن ۾ هٿيار هيا. ها نه، هٿيار هيا ڏاڍا خطرناڪ. ته نامديو مهاراج جي اک کلي، ڏٺئون، ڌيان ٿورو هٽيو ڀڳوان جي ڀڄن مان ته هي ڪير آهن ڀائي؟ توهان ڪير آهيو؟ تڏهن انهن چيو، اسان راهگير آهيون ڀائي، نگر ۾ نيا آيا آهيون. ۽ جيڪي ڌرم گهر واري هئي، اهو پنهنجي پتي کي چوڻ لڳي، سوامي، صبح کان بک لڳي آهي، ڪجهه کاڌو پيتو نه آهي، هي ڏاڍو تازو تازو شڪار ملي ويو. چئو هري رام. ان کي ترنت ڪٽيو. ڪير ٿي چئي گهر واري پتيء کي، هي جيڪو بڙيا سنت ڀيش ۾ ويٺو آهي، ان کي ترنت ڪٽيو ته ڀوڄن ٿئي اسان جو، صبح کان ڪجهه کاڌو نه آهي. پتي چوڻ لڳو، ها ها پريي ڀي، ترنت ترنت هن کي مان چڱي طرح ٻڌايان ٿو، اڄ هن جو ئي ڀوڄن ڪنداسين. نامديو مهاراج ٻڌي گهٻرائجي ويا. هو ڌوتي پڪڙيائون، ڪڙتو سنڀاليائون، اتان ڊڪ پاتائون ۽ پوئتان پوئتان پتي پتني. نامديو مهاراج اهڙو زبردست ڊڪيا، اهڙو زبردست ڊڪيا، سڌو ڀڳوان وٺل جي مندر، مندر دروازو اندران بند ڪري ڇڏيائون. لنبي لنبي سانس ورتائون. ۽ هاڦيندي هاڦيندي ڀڳوان جي سامهون آيا، هٿ جوڙي چوڻ لڳا، ڀڳوان! تون مون کي بچائي وتو، پرڀو رڪشا ڪئي. تڏهن ڀڳوان انهن سان ساڪشات ڳالهائيندا. ڀڳوان آواز ڏني، ڇو ڀائي نامديو ڇا ٿيو؟ ايڏو هانڦين ٿو پيو، ڇا ٿي ويو؟ چي، پرڀو توهان جي ڪرپا اڄ توهان بچائي وتو، نه ته اڄ ته منهنجو ڀوڄن ٺهي وڃي ها. مون کي ماري ڇڏن ها، ڪٽي کائي وڃن ها. ٻئي جيڪي الائي ڪٿان آيا پتي پتني. ڀڳوان مسڪرائڻ لڳا، چي، ڇو پهچاني نه سگهين ڀائي؟ چي مطلب؟ چي ٻيو ڪوئي نه مان ۽ لڪشمي جي آياسي. ڀڳوان ٿا چون. پرڀو توهان هيو؟ ها ها مان ئي ته هيم ڀائي ٻيو ڪير هوندو؟ جڏهن تون پريت مان مون کي پرڪٽ ٿو ڪري سگهين، ڪتي مان به مون کي پرڪٽ ڪيو اٿئي ته پوء انهن ۾ ٻيو ڪير ڪيئن ٿيندو؟ مان ئي ته هيم ڀائي. تون مون کي پهچاني نه سگهين؟ نامديو مهاراج روئڻ لڳا، وري مسڪرائڻ لڳا، اڪيلي ڪري چون ٿا، بس پرڀو، مان سمجهي ويم ڪي توهان جي ڪرپا جي بنا ته توهان کي ڪوئي سڃاڻي به نٿو سگهي. چئو هري رام. جيتي توهان ڪرپا ڪندؤ، جيڪي توهان چاهيندؤ ڪي توهان کي سڃاڻي سگهي، اهو ئي توهان کي پهچاني سگهندو. باقي ته ڪنهن جي طاقت ئي ڪونهي. نامديو مهاراج جن 77 بار ڀڳوان جو درشن ڪيو آهي، پر اهي به ڀڳوان کي سڃاڻي نه سگهيا. چئو هري رام. تڏهن جيڪو ٿورو اهو ويچار هلي پيو من ۾ ڪي مان ڀڳوان کي سڃاڻي ويو آهيان، ڀڳوان اهو اهنڪار به دور ڪيو. ڪي پٽ منهنجي ڪرپا آهي، مان چاهيان ٿو تڏهن تون مون کي پهچاني ٿو سگهين. چئو جي شري ڪرشن. شري ڪرشن گووند.